هڪ، ٻه، ٽي، چار، پنج. هڪ، ٻه، ٽي، بابا واندو ٿئين پٽ؟ جي بابا. واندو ٿئين؟ ها ها ها. ڀائي چانهه ته آهي ڪونه. چانهه ڪٿان هوندي بابا؟ کير هو گهر ۾؟ کنڊ پتي آهي؟ خبر اٿئي ڇا ٿو ڏسين بابا؟ ڪمائڻ ويو هئين ها؟ اٽي جي خبر اٿئي پٽ؟ اٽو اٽو اٿئي. ڀلا ڪي کنڊ پتي جي خبر اٿئي ته گهڻي ڪلو آهي؟ کنڊ کنڊ. ان خيرو مون کان پڇيو پئي ته تنهنجي اولاد گهڻو آهي؟ مون چيمس هڪڙو پٽ الله سائين ڏنو آهي اهو به سڪي لڌو سڪي لڌو. ڇا؟ ته هنن چيو پئي ته مون اسان سمجهون پيا ته تنهنجي گهر ۾ نياڻي آهي. گهر کان ٻاهر نڪري. ابا هو ڏس تيل جي شيشي ائين ٺلهي ٺلهي پئي هوا ڪڍي. ابا. جي. منهنجو جيڪو ڏاڏو هو نه پٽ منهنجو ڏاڏو. ها. ان جي سئو ايڪڙ زمين هئي. پر هين پير ڪونه لوڏئي جي تون ويٺو لوڏين. گهڻا ڏينهن ٿيا آهن هو پنکور هي پنکي پنهنجي جي حالت آهي پٽ پنکي جي حالت ڏٺي اٿئي ڏس گرمي چڙهي پئي آهي ته گهٽ ۾ گهٽ ابا پنکو ته ٺاراء پنکو شرم ڪر شرم ڪر ڪو ڌنڌي ڌاڙي جي ڪريو هاڻي کڻ پنکو کڻ کڻ پنکو هل اي آ اتي کڻ پنکو. پئسا ڪونهي. پئسا ڪونهي. تو کڻ کڻ بيٺ. بابا ماڻهو ڌنڌو ڪري پٽ. ماڻهو مون کي طعنا ٿا ڏين ڙي ڏاهو ٿي فاضل ڏاهو ٿي. پئسا به ڀائيندو او ته وڃون ته جمعي کان چئو 500 بابا چيو 500 ڏي ۽ ان مان 300 کڻجي. ها. ها کڻ پنکو. نه آئون مستري وٺيو ٿو اچان ها. ها ڪهڙو مستري ٿو وٺي؟ آهي پاڙي جو مشهور آ وٺي. پوء وڃ وٺي اچ وڃ وٺي اچ. هليا هليا اهو ئي آهي. هي هتي پيو آهي. ابا اٿ. اٿي اٿي اٿي. ٻڌ توکي ڳولي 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 اسين اچي ماندا ٿياسين گهر وياسين چو گهر ڪونهي وري چو ڪيبين تي وري ڪيبين تي آياسين اتي ڪونه وئي وري چو هن دڪان تي خميسي واري تي وري اتي به ڪونه وئي هاڻي اٿي هل بابا مونکي چيو يار پنکو ٺاهي ڏي مونکي ڀئي يار پنکو اسان جو خراب آهي ٺاهي ڏي يار. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش ويٺو آهين زور اويو ٻڌ. اي ابا مون چيو اٿي يار اسان جو پنکو ٺاهي ڏي پنکو. ڇا؟ پنکو ٺاهي ڏي بابا ٻڌي ڪونه پئي پنکو ٺاهي ڏي. برابر. يار صبح جو سويري ڪهڙو پنکو. ٿي ٿي دير به ٿئي. يار منهنجو مٿو ڦري پيو تون چانهه چانهه پيا. چانهه چانهه توکي پياران ٿو. اوئي ڪلو اٿي چانهه کڻي وڃ. اي ابا چانهه ڪلو چانهه کڻي يار ڇا آهي. اوڏا پريان ۾ اتي. ها هيڙي هي چانهه. پهرين اسان جو پنکو معنيٰ صحيح هلندو هو پوء آهستي آهستي معنيٰ سلو ٿيو ۽ ان کان پوء وري کڙ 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 معنيٰ وڃي ئي ڪونه ٿي. پاڙي مان سڀني کان پڇيم چون يار. بابا تون مٿو ڦري تون هن ڳالهه. ڳوٺ ۾ تنهنجي هاڪ لڳي پئي آهي. تون معنيٰ اهڙو ئي قسم سان خدا جو هر هٿ واس ڪري ڏي. ڪامو. اي ڪامو تون ڪيڏي مهل ڪري؟ آئون ڪري ويو. پوء وري اٿي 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 هل. ڪيڏانهن؟ اڙي بابا منهنجو پنکو ٺاهڻو آهي ٻيو ڪيڏانهن؟ هي پا آياسين پي اسڪوٽر تي تون ڪري پيو مون پورا جانچ ڪئي هئي ڪون؟ پانا ڪونهي. اي يار کوڙ ننڍڙي هاڻ هٿ تا ڪري وٺو يار پانا. اٿي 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 مت اٿي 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 ڙي اٿي. اڙي اٿي تون. هلان ٿو. اي هل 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 اٿي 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 پو يار. جتي پائي جتي پائي جتي پائي هل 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 وي وي وي. اي هيڏانهن ڪيڏانهن هيڏانهن هل وي هل هل وي هل هل وي ويٺي. اي ابا تون هل يار تون هل جلدي ڪر دير پئي ٿئي. هل بابا هل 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 هل. ستو پيو جاڳي پيو. ستو پيو ستو پيو شڪر ستو پيو. اي ٽنگ ۾ ڇا ٿو يار. اي ڪريو اهڙي نڀاڳا اتي ڪريو ۾ ياد ڪونه اٿئي يا. آئون هاڻ پنکو کڻي اچان تون ويهه هتي. اي فضل يار يار مٿو يار ڦري پيو. ها اي مٿو ڦري پيو تون چانهه ڪو يار. تو مان ڏوهه ٿي ويو. اي دماغ ڪم ڪندو ڪونه ڀاء. کڻي ٿو چانهه چانهه کڻي ٿو چانهه کڻي ٿو. اي ڪامو اي ڇورو ڪيڏانهن آهي؟ هيڏانهن ويٺو آهين. چانهه پي اچ. پانا کڻي آ. ها؟ پانا کڻي ائين ڪيئن هوندو پانا وانا کڻي هو پلاس. ها اهو کڻي. پلاس کپي نه؟ ها هي کڻي ٿو اچان. اڙي هي اي ڪامو او ڪامو ڪجهه ڪونه ٿيو بابا پانو ئي کڻي آيو. ٻي ڪونهي هنن ٻي کڻي ٿو اچين موت ٿو اهي جو. ها اڇا يار هي وا هي پنکو کڻي آيس. هي ها گلاس ڏي. گلاس توکي ئي ڏني هوڏانهن رکي ٿي بيهان کڻي اچان. يار پپو لائيٽ آئي هي؟ لائيٽ آئي هي لائيٽ؟ ها اچي وئي. اچي وئي نه؟ ها لائيٽ به اچي وئي. ڇا ٿيو؟ هي مون کان ڪونه ٺهندو. ها؟ هي مون کان ڪونه ٺهندو. يار تون مستري آهين نه؟ ابا هي آئون ڇت جا پنکا ٺاهيندو هي پٽ وارو مون کان هي دور. اڙي ڪهڙو ڇت ڪهڙو پٽ. اي روسي آهي وا روسي پنکو آهي مون کان ڪونه ٺهندو وا. اڙي ڪٿان جو روسي پنکو يار هي ته مشڪل ڇا ٺاهي ڏي پنکو ٺاهي ڏي يار. گهر ڇڏي وڃان. اڙي گهر ڇڏي مون تو ته خرچ ڪيو يار تون. هي چانهيون پيتيون اٿئي، ڀت جو کاڌيون اٿئي، ٻه ٻه پليٽون کاڌيون اٿئي. ۽ هي رستي ۾ ئي تو هي ٽيسٽيون مين پڙيون هي هو سڀ کاڌو اٿئي هاڻ چئين ٿو مشڪل ٿين مشڪل ٿين مونکي ٺاهي ڏي يار هٿ ٿو ٻڌان ٺاهي ڏي بابا منهنجي کل ٽڪو ڪونه ڪندو. مون کان ڪونه ٺهندي ڀاء. پوء ٺيڪ آهي آئون هلان ڇڏي ٿو اچين مونکي. سمهي ننڊ ڪري. ابا ڪهڙو آهين؟ ابا مستري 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 ها پنکو ٺهي ويو ابا؟ پنکو ڪونه ٺهيو. ها پنکو ڪونه ٺهيو. اي بابا هي ڏس پير ٿو مونکي ڇڏ بابا. نه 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 ويندس ڪيڏانهن؟ بابا وڃي ڌوڙ وڃي پئي. اي بابا وڃ وڃ وڃي تغاريون وڃي کڻ. منهنجي غلطي ڪهڙي آهي؟ مون رڳي مستري وٺي آيو، منهنجي هيء غلطي آهي، اهو به تون چيو نه وڃي وٺي اچ، آئون ڪيڏانهن وڃان هاڻي آئون؟ ڀلي توکي ٻيو ڪو مستري ڪونه مليو، توکي هي ماڻهو مليو آهي توکي ته نڪر هتان نڪر نڪر هتان. آئون ڪونه ٿو وڃان، آئون ڪيڏانهن وڃان؟ آئون چوان ٿو هتان نڪر، توکي فضل توکي چوان ٿو هتان منهنجي گهر ۾ نه ايندو. وڃ ڌنڌي جي ڪر. اما هجي مون کي ڪونه ڪڏهن. مڙهه ڀيڙ هو ٻيڙي ٻوڙائي نه، ڪک ڇني ٻه ڪونه ڪئي، انهيء تي ويو ئي نه. نڪر ته. بابا پهرين دفعا مون کي نه ڇڏ بابا. اڙي توکي آئون ٻيهر غلطي ڪونه ڪندس. نه هتان نڪر. اڙي نڪر نه نه نڪر جا نڪر. ڪين هن جي حالت ڏسو جو اڙي اڙي تون موالي هتي نه بيٺو اڙي تنهنجو نڪر جا تون ڇا جي لاء هتي بيٺو آهين ها ڇا جي لاء هتي بيٺو آهين؟ نڪر جا، نڪر تون به. ان چوري کي ڪڍ، چوري کي. نڪر، نڪر جا. اڙي ڪري ڇا ٿو مولي، نڪر جا. ڪنا ويرا.